دیاں جھوپڑیاں ہن، ٻہندے ہک ٻئے دے وی نال ہاسے۔ میݙا رب اکبر ای، سوہݨی عرض، عزرائیل کوں پٹھ ݙے مار میکوں۔ واہ سئیں واہ، واہ سئیں واہ۔ ایں پھل دی چاہت عجیب تھیسی، جݙاں یا جوبن قریب تھیسی۔ واہ۔ تھیندا تپے حیاتی ہووس، خدا ڄاݨے کیندے نصیب تھیسی۔ واہ بھائی واہ۔ سر پی مایا تے سڄݨ نکھڑ ویندن، پریشان نہ تھی مایا۔ واہ۔ کالے کپڑے وی کیوں نہ پاؤں۔ تاں دوستو، بارش رک ڳئی ہے، اتھاں کر ماحول بالکل صاف تھی ڳئے، کلیئر تھی ڳئے۔ تاں ہݨ زبردست ݙوہڑے سݨدوں اساں مہر امداد صاحب کوں۔ تاں پتہ ہوسی کہ پہلے وی اساں ایندے نال ہک ویڈیو بݨی ہئی، ساݙی او ویڈیو وائرل تھی ڳئی۔ تاں اوں ویڈیو دا ثبوت ساکوں ہݨ ایں ویڈیو دے نال وی ݙیسو۔ اساں سݨدوں ہݨ مہر صاحب کوں ہک ݙکھے درد بھرے تے ایویں نکھڑے ہوئے ݙوہڑے۔ السلام علیکم سئیں۔ سوہݨا میݙا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ ٹھیک۔ طبیعت ٹھیک ہے؟ اڄ پیار بھرے کوئی ساکوں اڄ ݙوہڑا ݙے سݨواؤ۔ بند کرو یار۔ تے اتھوں آواز اڄ صاف اچھی نے ویڈیو۔ تاں مہر صاحب ساکوں سݨواؤ اوہو جے جیڑھے درد بھرے ہوون تے ٻیا کہ ٻاہرلے کپیندے ہوون، یاریں دی یاری ہووے۔ سݨا۔ ڳالھیں یاد ہن تیکوں وے یاد رہسن۔ واہ۔ ڈھول وݙیندے حال ہاسے۔ واہ بھائی، واہ بھائی۔ ساݙیاں سالھیں ہن تیݙیاں جھوپڑیاں ہن، ٻہندے ہک ٻئے دے وی نال ہاسے۔ واہ، واہ۔ ہک ٻئے کوں ڳولݨا بھڄ بھڄ تے۔ واہ بھائی واہ۔ بڑے پیارے چی بھائی وال ہاسے۔ واہ بھائی واہ۔ بھلے پیار تاں قاسم یاد چا کر، توں ٻال ہاویں اساں ٻال ہاسے۔ قاسم جا تے میرا ناں گھنیا۔ ٹھیک ہے، ٹھیک ہے، ٹھیک ہے۔ میݙا رب اکبر ای، سوہݨی عرض میݙی او۔ جے حق ہے ݙے دلدار میکوں۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ جیویں آپ ملیا ہئی عرشاں تے او، اوویں گھر سݙوا ݙے یار میکوں۔ واہ بھائی واہ، واہ بھائی۔ تئیں آکھے یار پیار عبادت ہے، ہائے ہائے۔ اے جرم نہیں ݙے پیار میکوں۔ تئیں آکھے یارا بے وس گستاخی ہے او، عزرائیل کوں پٹھ ݙے مار میکوں۔ واہ سئیں واہ، واہ۔ ایں پھل دی چاہت عجیب تھیسی، جݙاں یا جوبن قریب تھیسی۔ واہ۔ جیندا تپے حیاتی ہووے، خدا ڄاݨے کیندے نصیب تھیسی۔ واہ۔ سرگٹ پی مایا، سرگٹ پی مایا، تے سڄݨ نکھڑ ویندن، پریشان نہ تھی مایا۔ واہ، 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 واہ۔ ٻیا ہک آکھوں۔ ہاں، چلو۔ ہوئے اساں کالے کپڑے وی کیوں نہ پاؤں، ساکوں سوہݨے یار پوائے۔ واہ، واہ، ہاں۔ آکھے لڳ نہ غیراں دے، نہیں ساݙے نال ہی الائے۔ پتہ جیڑھی گزری وی ساݙے نال وی سئیاں، او تاں رب دی ذات گواہ اے۔ ہائے۔ چڑیاں کنوں چا وی باز مراوے، رب ݙاڈھا بے پرواہ اے۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ نہ، نہ، ہک ٻیا سݨا۔ 5 منٹ دی ویڈیو بݨاوݨی ہے نا، 5 منٹ دی ویڈیو۔ میری خیر ہے، خیر ہے۔ اچھا، روار پار والا دھاک۔ نہیں، ہم نہیں یار، میں نہ، کیا نہ، کیا نہ۔ روار والا دھاک، وہ بیٹ دیوانے لا۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے۔ بیٹ دیوانے لا دھاک لگ۔ ساݙے بیٹ تے غربت چھا ڳئی اے۔ خیر ہوئی۔ اوئے اساں پتݨ جا چھائیں ویچ ݙتیاں۔ اساں ساوے وݨ ویچ جھوک والے او۔ اوئے اساں پینگھاں لائیں ویچ ݙتیاں۔ ساݙے مال وکا ڳن منڈیاں تے۔ اوئے اساں کانے کاہیں ویچ ݙتیاں۔ توں آصف ونگاں اڄ گھنی او، اساں کݙاں دیاں ٻاہیں ویچ۔ خیر ہے، خیر ہے، آخری قدم مری نہ بار۔ ماشاءاللہ سئیں دوستو، تہاکوں پسند آیا سئیں۔ تاں دوستو، ساݙی ویڈیو کوں شیئر لازمی کرو، تہاکوں مزید دیاں ویڈیو ٻیاں ہی مل جانا سئیں، تساں ویڈیو لازمی شیئر کرو۔ امداد بھائی واسطے وی کمنٹ کرو، پیارے کیجھی آواز دے وچ تہاکوں ویڈیو لڳی۔ تاں ایں ویڈیو دا لازمی ݙیسو، شیئر وی لازمی کرو ساݙی ویڈیو۔ تہاݙی بڑی مہربانی۔ پہلے ساکوں اے ویڈیو بݨائی تے او وی وقت وائرل تھئی ہے۔ ماشاءاللہ، ٹھیک ہے۔ یار، موبائل نہ چلائے کرو، سارے ڳالھ ہی نہیں۔ ٹھیک ہے نا دوستو، تساں ویڈیو جیڑھے ݙیہدے پئے ہو، ساݙی ویڈیو کوں شیئر لازمی کرو، فیس بک تے شیئر لازمی کرو، ایں ویڈیو کوں لازمی، لازمی ماں دا بھیݨا ہک ہک شیئر لازمی کرو، پچھلی ویڈیو تے شیئر لازمی کیتے ویسو، ایں ویڈیو تے لازمی شیئر کرݨا ہے۔ تو دوستو، اللہ حافظ، یوٹیوب چینل تے سبسکرائب لازمی کرو، سبسکرائب نہ کرݨ بھلسو۔ اللہ حافظ۔